Çano baş cemaat careka dî em zivîya YouTube ve bi xêr hatin bû YouTube me. û bunu berî dest bikin vîdeoyê YouTube me yê nizîkî 100,000 subscribe dibîtin. Belê. Yani teqrîben weke noqtayek hezar e tiştek e. Vêca em hez keyin horîkar bin kanala me subscribe kin binî da bigihîne 100,000 subscribe. û dev xwe belav kin û neşir kin û neşir ala Facebook, Instagram, ala Ê. Snapchat ala xwe. Heke ben 100,000 subscribe binu Ê. dê du tişt gihene me. Poş du bar sto bêjîn. Dikêne vîdeo. Heta dikêne vîdeo di belav kin. Belê. Ev dure cema di challenge yekê navê challenge jî 5 seconds challenge yani hevrikiya 5 çirko. Rast. 5 çirko Amed dikir piş komîre ewî bi me axiftin digotin. Ev Belê. challenge çawa? Bu numre dibêjtin sê tişto bêje û di wextî girîdin. Vê 5 saniye de Pênc saniye de vê bêjî. bêjî. Tu sera noqta bu numre 10 pisyarin ka Deh challenge. pisyarin. Ka dikî pita noqta yindin ew fayde. Belê. Û ez dê fayde min de ew sera bî çi ev yek islan e. Ez xwe nabêjim, Yala, te ez xwe hazir î? bêjim, Ez ê hazir im. Ya xwedê. Ez ê fayde bime. Yala dest bike Amed. Pisyar bu kî ewlî ka? Bila bu min bî dobzan mane. Yala bu bu min. نمونه بزانم كوتش او داگه هکار لقمان jî vêrê xêr adin. ابي ده حسب كان انا بو نمونه يعني نه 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 ده حسب کنم باش مبکن. يلا سي اگر بيجك وقت كانت كاني ای وقت بونو كذا كان يختل لقوي قشمر بتقعد نخته هكو. من اینا من اینا. Doğru leda. گیتار لمانی که اینام گیتار نایدن. او خود بزحمت اول هوا پی سوری. Yani yazın kaşmer yazıyla. Ev ê ek çû. نخته یک چیز دیگه نیست آجه. Ev ê ek çû. Bu kiye bu min e min e? آره بوده. نخته نخته نخته. سي تشتو بيجا دمتو عصبي Korzan. کردان Korzan چیه؟ tis alcamıt gel. نه نه. نو نو سي تشتو بيجا تو لك اختار عصبي ولا ادا صرت كو خبر چه از آجه اصو عصبي كيف بخون. Te درس نگو برا. بعد درس سي قال. تشتو بيجا تو عصبي شو بيجي تا نگه درس درس Za ne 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 te Kur'an da درس نگو. Jesi okuma bija. درس گوشت Za bêjî sê tişta bêje wextê asabî bî wî ke wextê mesela asabî bî. سي تشتو بيجا تو عصبي Jesi ne? Jesi okuma. Me gotî bî te got sê gero te ne got. يا المهم برا هو بعد درس على 0-0 اصعب نقطة نقطة بعد نقطة بام او يعني كان بيجي نجا خلاص هذه جي نقرا بسيارة قديم يلا دوي دوي كوز Bas درس pişiyor bijam. ايه سي اخ نو بيجا تو بيجا بيجي كيشين ايه هذا اللي نخار تو كي تصفر كي يا تش تش درس على درس سي قلت سي قد ناري بنو Eh. سي تشتو تو بيجا بيجي كيجون Çi can e? Xudê te Parisî şekroke. Şekroke. Sen çöte bira min. Xelas gel. ايك ايك نقطة جبركن ايك بك باشا تو ايك Ez rastî Ajî ez yekim. pişiyor bim. كورزان سي بهنا بيجا تو جالك حاجه نبي ايه بنا مكاش تبوني قولي كلام قال عبيت برا انا صعبات بنا اظن يا نقطة بما حسابه يلا بنو Eh. بسير بوتا سي دنگو بيجا بوتا جالك تزعج Dengê Korzanî, dengê Molde, dengê biçîka. دنگم برو دنگم قال خوشه Xudê isacet ha. وقت از خمسة دقيقة وقت خمسة خمسة دقيقة. دقيقة برا تو Dengî wextê xapset ke çend ê nexweş e. Wala hewa. واش او چند ام نقطة بوج زون فيديو ده Hı, can. يلا كورزان بسير بوتا ايه نوفي سيد مشهور بيجا كراشي تاب نو كنتو حاجه بيه زيندا جلجادو تريهانا سيرينا تايلور افنج افنج تمام بس. بقالك ده مثلا آره. ما جدا بنو Eh. سي نو بيجا تو بيغوزي كده يكفو Dadê, Hasiba, Mama. اه ماما كمان نمونك ناخذ جوز نمونك Mama. ماما پیشتی با Da. Kolay geldi beji mama. ماما چه چه gibi Ne mama sana ça? Mesela diyor bir bana. Mama bu min zadî. ايه دورا منها كورزان بسير بوتا يا خدي سي تشتا هكو بونو دو خزيوش تتيا عصبي دي كارا سوري بينافش مع جاكي تبي دالكا سيغوتن سوري بينا. Şuma caya gine var. ادبر مش بالمخادو درست انا تحسب نجا من نقول Hesab nebû. Kosa kêvil ama. كيفاش بينهم شو كيفاش شحنه دي برمش شحنه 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 Ama me kêvilê kufur bite. كيف شحنه ده Nor gibi. نار جيلي جي كنا كوفي Yıkarım miskile pensiyon hiç kim tişnane هذا bir. صعب سي تشتا تو عصبي دي هكو كورزان تيا Xapsavi, nasihat edvi. û درست نقول ساكي نصيحة لك كم ارز بيدن عصبي بيدن ne nasihat edvi kiretin. Kiret beşten bir Mesela وانا جا بس نجا Gene kiret beşten bir. بس ازواج ابو خرنا وصل كورزان بسير بوتا ايه سي تشتا بيجا تو حاجه كده بري فرنسي تو خد صار كوميتات خوشن و حشمت كانوا همش حاجة كاينو Xelas. De çi negul? Da sana çi gel? بيجا. Polisa maosa xwedê amagera xweş fazil bere. Sahbe de girviya. Sahbe da xwedê mo çi bijin bro mo. Çoş bijî. Aktivin horiyem horî kore Aşmet gel. Keyfot edin. Keyfo dedin. Tasirot gelmez girin. Taza gelmez girin. Navê tişta bêje tu hez nekê xwe. Asabi. Eee. Ne demek? Gerim. Xoy ez de. Xoy da. İşte. İşte xırata. Ne xwedê. Ecab درست da. Bes al pişta min al verê xwe ger edin. Ez ger hej. Az ke تخوينا داي. Erê xwe. Yalla korzan pisiyor bide. ايه Sê tişta tu dikey heku berî kesê te ne. تزون خود خابتم بنت كمي و شدي خلاص بس انا اخذنا خود خابتم جامعة تحت خوريت انا انا تشدي Bica anda cağda fikirde ne oldu xwe aqlê xwe xorî. بس انا تخوريت بنت كيف بنت كيف بنت كمي يلا. كو بنت انا Korzan pisiyor bide. Ne xwedê min riks adiyor edin. Çe var? ركس Ha qeşem ha. Yalla pisiyor bide. Ê. Sê tişta tu dikey berî biçe ser cihê xwe. Zanet xoş yo. Ê. Çima ez nivîje ke? والله Ol vat xwe. درست أخوك موري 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 كده كده. موري كده نطق محسي Ha. Bariye ne Xwedê ev şû. ما باز Ez şûm. Ne? بلاش شو سبينا Şêwê sê ser û cevap ke heku tu yê mütehemis tu yê bikey. Erê xwedê wisa. اصلا انا Bunu pisiyor bide. Şêwê sê ser û cevap ke heku tu yê asabî. Odin de coro. Ne sonra kadar. Ne sonra kadar. Ama biliyordum. هناك هنا اصلا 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 Ne ne. كوب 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 كان Xwedê ne zan ne ne. Asabi bilmez az mal xwe nakem. درست برا نطق مش حسب ويش حسبه ترى نطق بالعرب Ama az asabi bilmem az adi me. Asabî. نقطة فاقيدي Yalla إيه. korzan pisiyor bide. بسيور بو من ده الله بابا Navê sê tişta bêje ku tu hez kê li dev hevjîna te hebe. ها يا كاش خابيتن وجو خود داتا منو زود اسخم اوجي خود زود مني از حشت قامت اجي خود قال من Yani gerçek burgerin ha. ام برگرم وتلا Yalla bunu pisiyor bide. Ê. Navê sê hevalet xwe bêje yê pitirî xwe hez dikey. Korzu luqu haku. اومد Amat kiye? بيتو Bito bila Ali bit. Uğuru. Varu ne varu. Eva biraz zor Ne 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 mesela ne Kur'an farkı şu ne bas hiç mesela. Efer gel biri bırak bunu bir de gidiyor onda bir de şer. Biraz sevmedi o yine de. Ha yani efer gel biri ne şey yani. اما كزبيراتان Ama Arif خود mu mesela efer mu bir biri mesela. Yalla korzan pisiyor bide. Navê sê giya newera bêje ku tu hez kê mal da xudan kê. ايه بشيك كفريشك صح خود بس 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 كفريشك وش خد ايه حاجه بس بس هم بس حيوانات ده بيروي هيك صعبنا وما حيوانات كده كل مرة. حيوانات كده Tu hez sana kê. بلاش بيرهاب ونوت بيجي نوبتو حيوانات كده تعال بيرام نبدا بيجم لا لا خد الصاب بشيك كفريشك ابد شكت من كاين جارة ينيجي حيوانات خدا كده ايه از حاجت كما خدا كان بيقول حاجت كما درسته درسته واه بخش بقى والله. ابا نطق تجيب من ابيش ما زفت ما حدا نقع Bunu pisiyor bide. ايه Dengê sê giya newera bike. لا بشي شو ايه Dikkat kê. Sê şiş kê. ما يمي ما يمكن جا او وصيت شك منا Keşke saydı. Hadi ne bere girdi. Navê sê tişta bêje ku tu her goş bîr ke. شحنهم بولا خو بور بونكي بورا بورا بيك استمول ربع قوي ابو نوش بيك بس داز دامي اما مصرفي على مش بيك بغير المال درسته. والله باش يعني موبايلي وكيفل؟ لا لا قلت بور بور. بور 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 بونكي كنت عمل نويدم ايه روز مش انا موبايل يعني مقصد كيف اصلا كما شحني دوجي نعم. شحنهم بولي جاري درسته بابا درسته. نوضع بدي من ها ها Yalla bunu pisiyor إيه. bide. ايه Sê tişta bêje ku korzan çi joş bîr neke. شحن موبايلي بلوك كوميرا اره خود دو بیشی امید امامی گوتین اما دو بیشی بخاطر اما دو بيجي اتوش بيك يعني يونو كم ايه اما بعكس يجي Navê sê xwarina bêje ji bilî burgera tu hez dikey. بيتزا برياني ابراخ الله. خود حج بورس يتكم اما نقطة بوم اما اخي جامعة اما اخي نقطة ارزا كو كيف فايدة بو سر شوشي بيني كيف فايدة بو بلا فناجي بو بوني بيش كده بونو تشكاتن يلا اخير ام. يلا بنو قصير بده. إيه. سي تشتو بيجا قالك ما ظنت. فيل ايه بالون ايه بيتو. واسطة كرني. تيو والله. يا عم. اوه يجمع رمزي إنه ده صار. بيسوني دي خبصي وتشنو بيرتا. جماعة فيديو ما جيب دموي كود ونظام كيف فايدة خدين دي بار بعد فيديو دوزونم دبلين نفسم ابا نقطة منن ابا نقطة طنينا وفايدة كيش كشوان بيروز بايويت كاين وبيشتي في فيديو دي فيديو چی كاين هكور لقمان دي كمنا برك نفسي پوش این خار پشتی چند روز جدی وش بينا كنا سبسكرايب كان حصل زار نزيك بيبانو وبخاطر مفاجأة سوبر كده باي باي.